الفلاون اسكاسين بوسكين ذا سين كشودن غان يك اما اننا كي غني منقار تايوالت كومونيكاسيون نار ثلاثة مسا ذا الدين نور الدين اوسات بروفيسور دو ماركتينغ دو نيغوسياسيون كوميرسيال ذي بارين داغن ذا الامام إجلان كيكين ذي فرنسا ذا شحال يسقواس نايا 35 يسقواس الماد دروس ذن تاغايلين ذي نبقي النور أكد ماسن اللي وين يعني يخدمن الدومين كاين تاي ولا كيثي الدنيا غادي نبقاو نساي غافوس نتلي وين كان اين يشدن غاف ثلاث لا سيتي دي تموت نيه قبيليه ناس اللي تزوغا غير بقاو الدكتور نور دينا وستا زول فلاك نور دين الزلف لك رشيد الزولي مثلا مسن وسي حبيبنا الزولي مراوي قادر راي فرجن تذويل تكيا ماسن زول فلاك الزول رشيد الزول نور الدين الزول ينسفريدن كيف الدنيا غادي تزوغا بغاتي دينا سيتوغا ونتفغاس بسنت لك كاين في النوين امسلاي اين يشدنا ثلاث تموثني قبيلي الله سيتي اون كابيلي ذاك الدكتور اوسات بصمت متسين مسلاي داتا في مسالتكين انك ذاك ذميين سيتا ميت ذا شكين جانا طاسي كيري ونيثن نقبلين فهمت ذاك ثلثا تنمتسين ثاسن ثان تنتموثن القبائل تنسيانت تسيني شدن غردين ما زبطي دينا فرانسيس لا سيتي اون كابيلي انك دكتور اوسات سيتا ميت تسيتي فهمان باللي ce qui reviendrait à dire que l'organisation sociopolitique dans la Kabylie traditionnelle était de nature théocratique. وسميلا ونشتكين أنوردي. non ولاش نشتكينيا ساسخي هذه اللي ونشتكينيا امر لا نتخمم يون تخمم مقارن فرانسيس ان ريزونمون بينير كي خاطر كي حمل غرا لو ريزونمون بينير نيرد باللي ذا الصح لا لايسيتي en Kabylie, oui, c'est un mythe. Ourisala, une réalité historique, Ourisala, une réalité sociologique. La mana, des choses qui l'entourent, oui, na, assez de svin. Mais c'est pas de la théocratie. À chaque fois, il y a acheté qui n'a, il y a acheté qui n'a خاطر وين يسن الدين الإسلام. كيد الإمام مثلا زوار سراشيد نت السنة الإسلام كي شو إمام فرنسا 35 سنة يميل يقل الجزائر قلافاك ديجا اللي خدمه الإمام سنة الحمد لله نغرد شطوح الدين غاس الوالدين لنا مولينا راه سنن مليح الدين كل الغرا إلى تيوكراسي إنسلم ودي قرار سيس أي غار باسكو إتيمولوجيكمون كان إمارسين التيوكراسي أمسيش كي ضربي يحكمن or imputer cela et Rabbi subhanahu c'est un sacrilège c'est un blasphème parce que Dieu ne commande pas c'est l'homme c'est ذي العباد يحكمن ماشي ضربي غاسك نحكمن بالك سوين يزن دينار بي يسنسبير غواليس داكور دي غوال نفيان ينس داكور مي وزميرنا راه سنين ضربي يحكمن دونك لو سيستيم تhéocratique il n'a rien strictement rien à voir de l'islam voilà donc here سمحي en deux mots دينير نكير قررت بلي ولاش لا لايسيتي كثمورت القبايل بالك مساني قالت لا سي سا لو ديبا وقبل نسمح ثموغلي المسنا في مسالتكين او يفعل تسمح كان ذاك كانت تتولي الدكتور نور الدين اوسات تدويني كوران يونوزليس يدفرن من المكان الجيري فرنسا 60 ans après le cessez-le-feu l'impossible pourtant nécessaire divorce dernier ذي الامام يكتلين دي فرنسا 35 يسقسن يسعى ثيرمي تاطاس ذيك مساتكين الدين لا دغايو سين ذليسن مزوارون وين يسمى دي كيسيون ريبونس pour découvrir le prophète Mohammed البوراق يدي فوقيلا اكدارني سين ذليسوايد au-delà des caricatures le vrai visage du prophète Mohammed هير اوكي ذا سميثي كان يرواشي ونغال ارمس نشوت ولا غوني دينا نور الدين يمكن سويني شبان زمر تفهمض ومنا بلو زميرار ولا يفهم ثمورة القبايل وزميرار يفهم اي غار
السثور من القبائل لا لايسيتي اسبوسا غينيا امر ولا شيت dans la matrice culturelle et historique de la Kabylie. Zimmerlat تفهموا dans les années 90 il y a eu deux partis politiques qui ont rejeté massivement le fils lequel lâche quelque chose qui travaillait la Kabylie depuis des millénaires. Par rapport à la laïcité évidemment. Donc Zimmerlat il فهم qu'il falloir c'est même le FFS c'est-à-dire le péché contre argument du RCD, c'est qu'il n'a fait qu'un de la laïcité. Mais même le FFS, il appelait à la séparation de la religion de l'État. أمي أتفهم ماشي حاجة نشتاق قلنا بيان سور أمي أتفهم لو روجي ماسيف ما لا أما ولاش لا لايسيتي قلت مر في القبائل تقد تم زوار ثري لا يوث الحاجه هذه الى قيمه دي حفصه هذه يزر بزاف باش كنت تفهم مثلا لا لايسيتي وين كابيلي ماشي قدينا ثوالي ماشي داخل الدين ماشي داخل الاسلام تزرد ما الا لا لايسيتي خطي الا تزرد مكثيه ثمورت القبائل زيك وقبل داكشي من الروميين مش تدار مش تدو c'était quoi le rapport de l'individu à la religion, à la spiritualité. On va l'analyser. La laïcité française, sur le processus de laïcisation français. La laïcité en France, en 1905, au lendemain de la Révolution française. Par exemple, le mariage, الزواج زكني ضروري داخل l'église سمي ديبوز لا ريفوليسيون داخل لا ميري حوايج ضروري ديال الدين باش كتزوج جنسين لا لايسيتي الموند لا لايسيتي الموند عندها ليتا الفينونس كون ميم الفينونس لي lieux de culte mais الغاشيه il paye des taxes etc. il y a plusieurs modèles de laïcité دا شو يمكن تفهمها تعطي لها الطاس شو تفهمها ما تجمع دوك لي مود دو لايسيتي دونيت دا شو تفهم ديك السن خاطر هي دي برانسيب كومام كومان تمزورو سي لا ليبرتي دو كونسيونس اما يون ما واسد يمن او يتسمى راه سكش مدار يون ما يمن او يتسمى راه ناسو شرا يمن ما واسد يمن سواغور ما واسد يمن سملالين ما واسد كل يوم اليمن وين تعجب تلقيت البرانسيب مزوارو تي السنات ليغاليتي دي كاروايونس ليغاليتي صافي دير نكون دون لو كا كي نو كونسيرن تدار القبائل من دار الغاشيه يتدار القبائل ساعه من دار هذا من سواء نسنا عجبنا وتسمى راه est-ce qu'on les accepte comme oui, est-ce que si on arrive à répondre à ces deux questions-là, on va déduire que y a, selon notre réponse, on va déduire s'il y a vraiment une laïcité en Kabylie ou pas. كذا مسيري كمثل دايما الدغلا نوردين مثلا يناد يوث تموث يعني وفات بلي تيذت يعني ذاك كسكوس نتساين اسمي كان يدخلق الملتي بارتيزم اللي تموت سيدات 90 91 92 اللي تموت القبائل كابا غني يشد الناس نسلم لدغا الفيس الحماس النهضه وياض وتبونا مذقان لسياج حاشا اللي سيدير لافافا حاشا اللي سيدير لافافاس شو تسمو لينك غاسو لما تشني وخلا مي غير ماشي الناس اللي هضره فشمن فرنسا 87 واقيلا غينا شو تسمو لينك نكول غير الجزائري مرني مي فراغ تحسيسا غراغ اين قلان الجزائر لما انا بغي ادخل مايو سي جوست اون ريمارك ميثودولوجيك مي نهضر في لا لايسيتي يسعى الحق مثلا لونغل نار لاسبي يسي عجبنا هذيك الشمليس بور ابوردي لو سوجي كينيا لا لايسيتي من كينيا نشوف يا ربي باللي اون
ce qui s'est passé en 90, les élections premier tour, deuxième tour, c'est pas ça. Je m'en fiche royalement que les partis politiques d'obédience islamiste pointent le programme l'FFS, le programme RCD. Moi, ce qui m'intéresse, c'est la sociologie de la société kabyle. C'est la sociologie. Mais il est là, la laïcité qui insiste que les choses la société kabyle, la laïcité qui أني والوقت يجي شفا ومزروي باللي لا تطس ديانات كثمورة القبائل يكونش في غارة مزروي غراغ ودي شفارة باللي لا تكثوذرين يوث الديانة مقارن الإسلام بلس ديانة ثياث خاطئ اللي كنتش في غارة لا مزروي يشفايد أقرأ ذاكيني غوري les poèmes Mamri, Mouloud Mamri, du 15e, 16e, 17e, 18e siècle, ونتفرى باللي غيمديزنا كينيا لا نتشنو نكرا الحاجه إيجانا دياناتنا يظنين إيجلان كيني تكتب كيني مولود معمري بوان كابيل أنسيان تكست بربر إي فرونسي إما نقلب ونتفرى باللي ثلاث ديانات لا يظنين إلا الإسلام تثيث ديانة إيجلان هذا في المثل اسيني وقبل دولة فرنسا فرنسا ضد الديبي du 19e siècle en 1830 بدات en Kabylie le milieu du 19e siècle les commencé المقرانية الشيخ الحداد ils ont combattu la France en 1871 c'est après la défaite السنينية المقرانية et فرنسا ثرس ثرسا la colonisation نصف تمرت القبائل يمرني وقبلني اسكلت الديانات الناظرين من غير الاسلام لا العباد ويتظلى تزومون محسوبه كويس زاد غلات تلمم الخطيه هذا نهضر في لاس من بعد تلممت الخطيه قسموت القبائل يتخدم في جماعات يونو تزمره نغونو الحضاره يتظليت العيد الخطيه تجمعات يتخدمن هي فغا غادي نير انا جريف نزمر نهضر في لا سوفريز نايضنين لا كيستيون كينيا لا كومبيتيسيون بوليتيك اكسيتيرا هذا نهضر في لا سوسيولوجي هذا نهضر في ليستوار دي فيلاج كابيل كيشوف يا ربي سلسله تنقذين يديو دار مثلا يسعى الحق وكيد سي لي بيلي ميم سي مثل الالمان لا بلجيك لا سويس l'Angleterre, Flumtel, la France, les États-Unis, ساعات les laïcités qui sont différentes مخالفت مرتاح صايزنين لما ناسي مورايا كيني مرة ساعات à peu près les mêmes données anthropologiques les mêmes données historiques يكون الحال باللي le système نسن évolue vers une sécularisation qui finit par une forme de séparation entre la religion et l'État. La gouvernance ne se fait pas au nom d'aucune des religions, d'aucun des cultes. Le mariage, c'est vrai, un mariage, il y a le mariage civil, il y a le mariage religieux, et la loi oblige les يرجازني خدمن ثديانيس فرنسا في المثل امر يون الامام نار البريتر نار يون رابان هذا يخدم ان مارياج ريليجيو وقبل هذه لو مارياج سيفيل اسوسنس الخطيه 7 سنين للحبس نو 7 شهور الحبس كي لونكور ما يخدمش تاكينيا الا كيف غير ثورة هي كماس مثلا دي سيفين ذا شو ذوذم لا لايسيتي كي يمثلك سمورت من القبائل من غير لا ليبرتي دو كونسيونس لا ليبرتي دو كونسيونس تلا يبدا المره يرنا أزدر نويوث الحاجة je souris parce que ça me paraît un peu paradoxal أمك أسنينير تلا une liberté de conscience كثيرين القبائل ما إلا تلا الخطية يونون تصوزامرا ما إلا تلا الخطية يونا ردي درن يعني هادي رقمن السنن الصوضن الخبار أرث أروم غارتا دارت يزمن ديالي الجماع وتسخذ من الخطيه هذه خلص الغرامه دونك encore une fois وشوك صغاله باللي
ورومين غالا جاي بالنسبه دارها لا لايسيتي فكاك اول سامحيني ثاني حتى قبل ديال مثلا اول وكان دينيغ باللي هات يجرد نوردين او سالت هذا اللي يسفراني قبالين قبورن على البوم كابيلونسيان النموذج المعمري اكيد يسمى بن محمد مزياز القران تزليت تسجيلت اون ايميسيون ذاك ملي كتعمل يفدل الوقت الا قلنا نحوذ الوقت هذا شكون خاطر قال ثالث تسعه الدينينوس القبائلين ديما ديال نتوما قبل ديال الاسلام قبائليين ديما ديال المسيحيين سواطا سو بوان دا وين توسنانت مسيحيه ميم لوروب يشبان سانت اوغوستان ترتوليان اريوس وياض لان دي عبرانيين سيدي جويف وسيا هات ديال سوق مثالي تورا انك شمال لا مودرنيتي هات يبدل الزمان نشوف تمغلي ما نقول مزيان ما سيني صنعني يوثنا كيزوجن وتكون شيوخ الجماعه غنفلسن الفاتحه تاع شو دا ولي كما سنه فاش تاكي اجي كدوار في فكره نقاضين سينا مرتين نوردين فكره نقاضين كي لا سولفي دونك تم زواروث انك جو مون فيش رويالمون دي زيليكسيون انك شو دات لي زيليكسيون كنت هضر على اغفلي وين كاينين ماشي لي زيليكسيون ماشي محسوب وكيل يخف بوالنا مي شو غاس دينا les élections de 90 elles sont révélatrices d'une certaine laïcité en Kabylie. زعما تفهموا وزعما تفهم ضمك الجزائر لكن مثلا لا بليبيسيتي لو فيس لو انا ديك تمرت القبائل il a été rejeté massivement يفقد وقيل قيوت لا كومين يقدر على الميزان وقيل يدفع لو فيس سيتي اون بالوتاج وزمرات فما كان عندنا توريون عندنا طبيبه ساونيوني ساعه ولا تركيكيا ثولاني ماشي ثولاني قرحان الطبيب مي شو دخل من ثولاني شو دي سماين ثولاني شو qu'est-ce qui a fait que il y a eu deux mouvements politiques en Kabylie très bien ancrés en Kabylie qui demandaient la laïcité ايش امكان تفهم مزافيين qui sont vraiment très portés sur la religion et qui ont rejoint le RCD ou le FFS. Ils sont allés chercher la laïcité la laïcité le RCD ou le FFS. Donc, dans les sociétés berbères, il y a une mise en distance du phénomène de religion. Il est loin. Tu vois, effectivement, c'est une catastrophe. Il y a في لي كاروايونس كي تمر القبائل كيز راس دين نور الدين بالك في 10 تصك تمر القبائل ايفيكتيفمون شوف لا كاين دين سلمان كل القبائل تزيك باش كنهضر نتفاهم خاطر ما نهضر في لا سوسيولوجي دو كابيلي il a pas de femme pour la sociologie fanahadar خاطر depuis une dizaine d'années il y a eu des conversions massives en Kabylie vers le christianisme il y a un grand mouvement d'athéisme en Kabylie ويدير كلش خاطر la laïcité ماشي la rejet des religions la laïcité تساوي pour l'athéisme pour une autre religion mais باش كنا كاين بلي il y avait que l'islam c'est-à-dire il y avait que tout le monde était uniforme était branché sur l'islam ومن عارف وين نشتاقي القبائل مازال دي ريزيدو دو باغانيزم مرثوره اساسا ما غير اساس بخام اساس الحاره اساس التلا لا تمزكيدي وين الساعه كان قناصتي مزكيدي وين سيتي اون بلاصه كنيه دابري الغاشين زيك دينا خدمن دي ريتوال بايا الغاشي زيك يسم يقيم كان يسم مي ومن الارث كاين خاطر ما الاسلام كاين ما الاسلام ماشي الاسلام كاين ماشي نكون يوم مشي تيتوالي نكون يوم مشي رمضان لقيت ولا نغار تشكال دنوغال وغلط فهم محسوبه تصبوال ادنوغال الخطيه كاين روين النظام فما هو هيك كاين ماذا بيان ماكش نقيض كي لا سولفي خاطر الغاشي غادي يسلم تراجعون Justement. ادنا les arguments les nordin justement non اكحل صح تحمسين باسكو نتيني ولا لي زارغيمون دي كان نوردين ذاك نشوف نوردين pour justifier le fait qu'il y a séparation entre
لو موند ريليجيو لو موند بوليتيك جويان تموت القبائل انك اذا كان الشيخ نتا دارت ويتسكيا ديال الشغل نتا دارت شكون الشيخ او دي فغانيين وكادي تروحون البراشيك دي تو دار تروحون سوفون سي فاغا اما سي فاغا ياك تموت القبائل سي تو دير نيرون ذا الميغا هات قلنا شمني منسن ذاك الشغل نتو دار نغا كان تو بو كونفيرمي شاكي نوردين وي ثراك جاوب فاش تكينا معناتها السقسي ديال السقسيه يسعى نزل يسزقلي وقبل يهضر مسمسا يميد اللي ذاك نيا ثمطوث نيا يدوف كان يوتوفري دين كونفيرونس تهضر راوند في ليستوريك باللي لي سوسيتي زيفولو ذا الصح يعني تفكد ليكزومبل سانت اوغوستين تيرتوليان كي جوج كوسيلا اكسيتيرا وكاين لا لي سوسيتي يوال يغلان يعني سنينيا يطلع les choses avec objectivité la société elle est figée elle n'évolue pas. Même Massan, il a depuis 10 ans, hein, il historicise le phénomène. Depuis 10 ans, il y a une conversion le christianisme, il y a même un athéisme. D'accord? Mais nous avons sur la durée, sur 2 siècles, le début des années 2000, la société kabyle, la laïcité, je ne sais pas comme si je ne sais pas. Mais ce que j'appelle un révisionnisme de l'histoire, un nouveau récit révisionniste de l'histoire. La laïcité depuis toujours. Mais ما إلا تشدد غاغروا والثانية سعداغ الشهور يوقورني سعداغ تمرت القبائل بالك سعداغ 10 سنين قل عمري دي كوم سا باسكو توت لي فاكونس سعديت السنة ثمورت القبائل ام كيتلحوا ام تيشكي تصور باغدينا دونك السنة في تهضر غاكا امور السن غالا اللي بعدا فلاس ورسيد قرغره إمي دنيا في الشيخ للجامع وكيد المثل وإذا كيد قارن par exemple, un aspect de la laïcité. C'est quoi l'aspect de la laïcité? C'est la séparation. La séparation de la gestion, les mots qui sont un peu solennels, la gouvernance, l'État, il n'y a pas un État. On est dans le village, dans une organisation horizontale, au niveau d'un village, 150 100 et tout, تجمع ثمسن ذا الصح سوت تدارت تي فاميليين تدارت ذرو مني اكزام تدارت نسنيك سختيرا منهم غادي ذا مغار تدارت نا وين مقارن لامين نا غادي نطامنين يدس كيش في هذاك عمي الا غراس ديك نتصاكا نقراس المينيستر باسكو الا الطامن سيتي ان ادجوان de مغار تدارت اكد هضر هكا لا فان دي زاني 70 ديبي دي زاني 80 هي بصح الشيخ الجامع يشغل ذي الجامع يخدم لابيل على بريير الاذان ويتظلى ودي قراري مانيس كتا دارت يرنو النيغ ذا الصح ودي قراري مانيس اون طونك اوتوريتي ريليجيوز وليس على الحق اسيني كيان الامام دونك كيان ساعه الدروا هضره ساعه لو دروا دو فيتو الا قيتحسن نو ما الا يتسكي هذه تسكي من العباد مره داكور وكاين النافذ لا داكور فلاس يرنو زيداغ ورنيغ دي نوتر اكسبليكاسيون ثكيني تعود دارت باللي سي اون اكسبليكاسيون هيستوريك نكشف فيها ديك درنا واذا كاين تفرجان يكسنان ازرون شميني يكسنان اثوغليس نثني ادينين دون لي زاني 80 بالك سوره تبدل الحاله من هو يقلان الامام الجامع يقلان ويناتنا قال عرشنا الا يون يوتدث مقارن سيدي يحيى الا يشاخ يوتدث مقارن الاربعه يعني الحوا ببخي 3 كيلومتر كثر درتي سرت وما الشيخ مره تذرين لنا وسند قبره كي كثر درتنا مقارن الجنان
la commune de Cheminy, je fais des l'imamats marra depuis les années 70. Cheikh Al-Arvir, Naga Cheikh Mohamed Dakili, du sens de Firas, Naga du sens de Firas, c'est un jeune, des Varaniens, c'est tout. Ok, vrai dire, et on peut pas, Samhia, tu viens de confirmer ce que veut dire Massen, qui est en train de combler la société kabyle, la séparation du spirituel, du temporel, elle est claire et nette. Le Jama, Cheikh Issa Al-Chouali Sindin, Tadder, Tajmat, Al-Chouali Sindin, la société à gérer. Oui, Donc, oui, tu viens de confirmer ça. je viens de le confirmer. Je le confirmerai autant, aussi longtemps qu'on parlera de ça. On parle l'aspect extérieur. On cherche, on creuse. Qu'est-ce qu'il y a derrière? Qu'est-ce qu'il y a derrière? C'est quoi? C'est quoi la référence des normes Nshir et c'est quoi la référence des normes est-ce que ça les références le référent le référent normatique le référent de réflexion normatique est-ce que مخالفنا ou مخالفنا mais il مخالفن la séparation, c'est là la laïcité, dans le principe de laïcité, mais il y a la séparation, ou la laïcité. ولا غمسني بغا ديال نوما والد وي خاطر كي يوري ربي نور الدين je le dis avec tout mon respect oui فهيمارا encore il n'a pas encore sixième كي تلحو تدار في القبائل خاطر اين كي نوالا كي تنقول كي لي كوميتي دو فيلاج المغاره وي ce sont des résidus c'est des restes d'une époque révolue malheureusement parce que فرنسا ترزات ودار القبائل mais qui n'ablait c'était pas des républiques effectivement c'était des petites républiques la différence il y a une république تدار القبائل c'était des états non أرجوك أنت ما ولكن ما نزار c'est quoi un état un état c'est l'indépendance qui fait d'un territoire un état تدار القبائل elles étaient indépendantes les unes des autres قبل داكشي من روميا chaque village et c'est la même chose c'était la même chose même Gouinat même le Maroc c'était pareil تدار chaque village Arnauto, il a écrit un livre, un ouvrage de référence sur la question Aguiche. Ça son indépendance vis-à-vis des autres villages. Oui, je suis d'accord. أمغار تدر ثقيني في كذا سطاس القيمة في كذا ثريت سوليت مليح alors que en réalité dans le village kabyle تدار القبائل أمغار تدر il n'y a rien du tout. La seule instance souveraine dans un village kabyle, c'est l'Assemblée générale des citoyens. Oui. C'était un organe exécutif. C'était comme un premier ministre, un chancelier. D'ailleurs, à chaque fois qu'il y a une décision importante, d'ailleurs, ساعه نجمع ديسيسيون اوردينار صافي نجمع كل الخميس كل الجمعه تنجمع هي شاك فوا كي اون كيستيون ميم كونت يا با دو كيستيون جوست بور لي زافير كورون دو فيلاج تنجمع تكوار الصباح زيك تكوار ثمن ديت ماضي شاك فيلاج اميك يعني غروند ديفرسيتي اون كابيليا اوسي فو با انيوري سا امغار تدارت اني ابسوليمون ريان طامن وساعد ذا شوز ديون سي ان فولونتير يفدد سفديت لاسومبلي جينيرال دو فيلاج سي لاسومبلي جينيرال تكسم المسيا هو il peut être renvoyé à n'importe quel moment. D'ailleurs, le Qouvaïl, c'est un métier ingrat, c'est une fonction ingrate. Tout à fait, بصح. سوار قمر ماشي قارن زي لا تغرض طمن تدر فكرقم من مدن ورتجهد وخاميك تجد شغليك etc. Donc, par rapport à la laïcité, donc, ماشي دمغار يغسف قرن الشيخ تدار قرنيت l'Assemblée générale du village الشيخ تدار تدار القبائل تدار تدي تساوين تروح تدار تداوي تدار تخلصن
تدارت تخلي ما يدينا تخلص سا با دير سيدري من طول طون اه تاك الناس ويتكاستي مزيان ويتكاستي ما تاهو من الناس خدم ناس تاهو ناس دي صغار ثورة لا تدار لي زاني 90 تخلص الشيخ تدارت عالم اللي دار نيطلاغيني ديك من المينيستر دي زافير ريليجيوز ايتترا دونك فوالا تمورت القبائل تدار القبائل ماشي الحوت سي لاسومبلي جينيرال كيف فلتر تو وزمرات تخدم تبوج ميم با ان شوفو ما تعدد راك قبائليه نابورت كان ما كي تجمع تدار فوالا ذا نجمع ماشي يون لعب ماشي مثلا اون بارلون جوستومون تجمع فيرسوس الجماعه. دوزيام ارغيومون يدير كان لور دي نوسات ذاك ان لا لايسيتي سي ان ميت اون كابيلي ذاك انك تجمع الجماعه ديال تجمع توسعيه اخا ماني ديفيسينوس تدات تنجمع داخل الجامعه لا غادي تجلس شتوا اما تيزت انك باللي الا في الطوكر تسير الدين اللي تجمعت وتسعوية خامينس نغاكا إذا نوردين وي اكيد ما تبغى دنا يون وول كان بعد كي بور موا ملي نبغى فريمون نقرضش يعني سيانتيفيكمون ادينير اون فا ديفينير ان بوين بلد لي فلاس داكور باللي سي لو بوين ني با باسكو ثاني فكد المسلز قال لي يا لا مالادي. Il y a les symptômes de la maladie, il y a les causes de la maladie. Hein? On ne regarde pas que les symptômes. On regarde les symptômes ne définissent que ce qu'il y a derrière. Qui pour moi, hein, la laïcité, c'est par rapport au système normatif. Les normes de fonctionnement, c'est des États, c'est des rassemblements de maisons, de populations. C'est un État. Ni le siècle qui ni le siècle عدان. نوردين سمحي نوردين سمحي اسمع تهضر ضيت سكلينات نضيد باللي انواليا تصدر بافروندر لا سوسيتي كابيل تال كاليتي افون لاريفي دي فرونسي وي ويلتي والا من وقتني ويلي رحنا تدار القبائل وفهمت ايفيكتيفمون سيتي دي زيتان بون سي فري كي لي طاي كتر اونتر chaque village était indépendant vis-à-vis de ses voisins. Je n'essaie pas de prouver quoi que ce soit, j'essaie juste je restitue la réalité de la société kabyle de l'époque, d'ailleurs. Non, le terme État, oui. il a sa définition, il a sa portée, il a ses attributs. Nous connaître, les gens étaient rassemblés sur quelle base? La constitution, la naissance, l'évolution des villages, la naissance, l'évolution des villages, la constitution des villages, ce n'est pas un État. On ne peut pas comparer un village, les villages comme ça, indépendants plus les uns des autres, même pas large, qui peut se rassembler pour une cause, vraiment un motif exceptionnel. On se met un État. La société, oui, je suis d'accord. Mais sous l'angle. وفاقي فين هالدار فاقي فين تمسلاي ترى واقيني جي با ان فيت دو بيفوركي sur ça خاطر واقين كاينين ثاني عاشي je te laisse je vous laisse le temps تاع ما تغرد بالك في الحوايج هكا انوطو دويا بالك مازالت نتغرد راه با بروبليم مي ما تشافهاش تلقى في نبوها والو محسوب جوست باش مي تهضر بلي شاك فيلاج تي انديبوندون يفيك دو فات ارثورا راس بوساكيلي تدارت يمكن ماكش مار تدارت النظام جي لامبرسيون كو شويه شي كالكان دون ان اوتر فيلاج ولاش تخدم دار راني كي هوان دون ان اوتر فيلاج تدارت هناك شي اللي قالت هو غاليس ما تروح تدارت النظام خاص تدارت خواليك ما تدارت
il y a quand même, vous allez vous sentir بلا قال لك تدرت النظام. Il y a des franchises تدرت النظام. ذاك كان في بعض الدول وهي. جوستومون مثلا باش نعطيني وكنا انا سي سكاسيان كي مثلا دور لا مدغوري نور ديني ندي يوث نتغاو ساري لا بصح سيدت انك ذاك الشيخ انت دارت يهضر ديال ثالوث يغزان شغل انت دارت سافدير il s'ingère dans les affaires civiles مغرى ام زواج ما يمثلون تنظر تاكا وكي الا ويا ذا شو تبغ لين كيتشيني ودي الرياضه بزودنا الرياضه في ثالوث تجمع تاكل الجماعه خاطر سي فريمون اوكي خاطر l'architecture D'accord. l'architecture les sociétés les collectifs ils inscrivent leur pensée dans l'architecture. Il n'y a Absolument. pas de neutralité محسوب la culture العبد كيف باين يزديز يعني العبد il aime parler par sa culture. يمكن je vais faire une réserve par rapport à فنيدين نور الدين انك غرسنت نجمع نقول الجماعه انك نافذ يتزورا il y a une énorme diversité en Kabylie, il y a une grande diversité. C'est ce دينا بلاني دينا هذا الكذب. Je ne permets pas de le dire. juste مراد دينا كتودر en tout cas la grande Kabylie ناقي تيزي وزون ويد السنه كمان في كايس يظلون ون في كايس السنه تدر في القبائل ثلاث جماعات كي لاكورا ساعه خامينس يونا ذي وليا دي فوتو يو خام تجمع في ساعه سنث دو زونطري وساعه ثلاثه بورا ذا خام يبنى ساعه دي زونطري ساعه ثلاثه بورا يصبح ديك تلمس تدرس الى الجماعه alors ce sont deux espaces complètement séparés. اوكي ثقيت مزور تجمعت زمرا ديك شميون اسمر 18 سنه باش كان ديك شميون هذه قيمه الجماعات باش كان يقيم قبل الجماعه خاطر ما ديال تجمعات تدار القبائل تجمعات اون في ريفيرونس ا ليديفيس et ensuite à l'institution ça veut dire يونيسم يسكن l'institution تجمعات en tant que organisation du village et puis l'édifice عندها تنجمع يونيسم الجماعه بار كونتر صبحت تيكوالي صبحت ذات الجماعه تيكوال الجماعه تيكوالي صبحت يبعد من كل تدرت يبعد شويه في الجماعه يتواخذ من وين يتظلل دونك يا اون سيباراسيون هي الجماعه تجمعت الغاشيت مزدار تدرت تروحوا للظل الجماعه وتنجمعنا لك الجماعه sauf bien sûr écoute il peut y avoir des exceptions mais تنجمع تنجمع D'accord. فوالا كاين قبل دا تيريتي كي تقصا دو كان انك نوردين مثلا داكن سي فري تجمعت انت دارت تموت القبايل شكون هي كي توسنا شاك فيلاج اون ريبوبليك تكدو ذلك تموت القبايل هي اليوث تاع صودا فين شنو غونا الجماعه تجمعت دوك المجال كاين ستيما ديال 80 وسنا عطاس تماوين نظن ماثيين يا ان سيباراسيون كومبليت تجمعت اكذا الجماعه شادين فنشتكي الا ان كيهضروا كنيدنيا هضرت اين السنه تدرت لنا الجنان تدرت كما علي ونيك قربنا نسين لند خوالي ديني توارباغ ديني تكراغ السنه تنهضر فاش شكينا دونك جو فوز اكورد اين دنا مكا جو فو لاكورد باللي بالك تدري النايضنين ساعه تجمع ساعه قميص والجماع ايفان ديال الجماع مي ذا شو encore une fois il faut dépasser l'aspect superficiel il faut dépasser la façade il faut creuser اقلاغ دي مسنوان مسناو il reste pas à la surface il creuse il faut يشتكي على دينير يقعد النجمع تجمع ثمانية النجمع اسكو فاش تهضر اسكو زبرت جماعه السنين في المتن ثم قبرت ثورة ونسكرر ونطلارة العباد الجهة القبلة نغاتي يبدل الحاجة يقعنان لو ريفيرون نورماتيك ويقاد الجماعة تجمع جو فو دير وإذا كاين جماعة دا شوثن ويتظلى ويتظلى ويتظمو ويتظمنا
مي إما رفض نوال إما تطفن النوفا باش تهضر نوال personne ne va poser sur le tapis la discussion في الحاجة اللي خلف الإسلام ولاش نكونش في غالا نكونش في غالا ولا كيو التجمعات خلف الإسلام ils ont le référent شيخ الجامع ديال الجامعيس le référent لينس ذو القرآن ذو النبي d'une certaine manière, avec une lecture, une interprétation savante. Oui, أنا وتدرس قل جمع نسان إما رد نجمعان غاساكن وتسروسينا القرآن وتسروسينا أول النبي mais ils sont imprégnés dans leur culture, ils sont imprégnés dans leur vision, dans leur référent normatique, dans leur pratique. Donc, فاشي فكي دنير, il n'y a pas de séparation. Il n'y a pas de séparation. Il y a une distinction. Il y a une distinction, c'est qui c'est là, mais il ne faut pas mélanger la distinction et la séparation. Qu'est-ce qu'une distinction? Une distinction, c'est que le c'est une assemblée, c'est une entité à part. Et Jama, c'est une entité à part. Oui, juste le مثال. أديري بالك الساعة الوقت تظلي في المغرب. سيني الجماعة زفير المغرب زفير تزاليث هذه اليوم مغاربة الدرس ذا مزالة يزمر نكون مغاربة الدرس لا اش في غازن تزالن هذيك شمنا تزالن للواحد ومن بعد تفغن الجامع نروح لد الجماعة الشيخ هذيك شبه خميس يسد جوست زاف الجامع هذه يروح له خميس ومغاربة الدرس هذه يقيم الجماعة il va présider الجماع مي افون وقبل من لنق الجامع من هو اللي يتظلى سي الشيخ الجامع دونك il y a une distinction des rôles des fonctions mais il n'y a pas une séparation au point qu'il y ait deux systèmes normatifs qui sont différents. Il n'y a pas de sécularisation dans le fonctionnement de l'une ou de l'autre. Il y a une sécularisation. تهضر ما كنت اكتبها نوردي كتبها تخمم ما كيما سوفيت بيضا كي ميم فرنسا الا واش تاكي يا دي ديبوتي كي سون كرويو لان يا دي مينيستر يا يو دي بريزيدون دو لا ريبوبليك فرنسا دون ان بيي لايك كي تي كرويون تروح الانجليز يتسمن ايتترا وكي ايفيدامون ما نخلط لو بريفي يمكن نهضر sur l'institution نهضر sur les personnes ولا ذنك امس مثلا ولا ذنك هضرات في لو بوبليك وتهضر غير في لو بريفي هضرات في لو بوبليك سيتادير فرنسا نكتب ولا نايضنين كي تقارن le député non le responsable politique il laisse sa religion derrière il c'est pas la Kabylie dans le village kabyle Nordin كي قرا يمكن نجي فيك 27 ans en Kabylie تجمعت ويتقرا بلي زاد نكون القبايل ودي كان يتودى العاب يخدم ما ديفايون الجامع يفو با كي سو فونت الا قرا il faut pas faire référence الدين تجمعت on fait pas référence à la religion tout le temps يند النبي يند وين سي مال فيو اون جيني نكون القبايل خاطر فين اون جيني ما يدي هضر يوان يسخلا الدين دون توت لي سوس الا واش تلقى ثورة ماشي يمكن الدنيا راه خاطر لايسيتي كي ما كيتفهم من هذيك ولكن لي اسلاميست باللي سي لا نيغاسيون دو لا فوا سي با دو سا لا لايسيتي سي با لا نيغاسيون دو لا فوا القبايل لا الوالد يتسمن لا تصيك تسمن تظلل مي سي با لا نيغاسيون دو لا فوا اني بغا ديني غنوردين سميس مسن داكن التسليث انه غلامه التسليث دونك مدنيض باللي ها الشيخ انت داك ما يبدو شغل لي سانجا دون لي زافير دو لا سيتي كابيل ام ثمغري وين الزواج تنظر تداغن يثنيض باللي يالتي كلتا دي فدو غمسلاي جماعه يوانا دي صلى في النبي يتمشى اونكور اون فوا لا سوسيتي تبدي لا نسميتي كان وقادي دي تولين تيكوسات لا سوسيتي كابيل امازيات دو فاسون جينيرال كادي ثالثه طوا
pape, trois papes, Victor Ier, le 14e pape, Ouais. Métiade, 32e pape, Gélas Ier, 49e pape, يوندك سن شويه دنوات يدينا ذاكن يدي سنو الفلان ميم ولكن enfin ماشي ذا اول مي la signification dans le concept de séparation de temporel du spirituel هناك ذاك يروح يقصد un empereur romain ينايس باللي ce qui appartient à l'empereur, c'est à l'empereur, ce qui appartient à l'église, c'est à l'église. Donc, il a défendu le principe de séparation. Pour te dire, Bélin et Mazeran, ديال ثالث شد لنا كي يدين كيلكوك ميتو غنقلا انت دوا المودرنيتي دو الاخر شغل ميم سليمان نازم دون سكالا نيختي داك قلت لي ولا ما كدحن ديفرسيا سليمان نازم يصلى في نبي محمد تو غاديش ايولي وثو فيرتا كيرا ماشا لي كومبورتمون دو تو لي جور اي نا ريان دو ريليجيو ماشي دوني زولن ناغوني يوزامن نا تاكيرا هاتي لا وان تو نروح اكيد قالت شي توسنا كيسكي في مارشي دو لي سوسيتي سي لا سيونس et la technologie de chacun غنروح الا قاعد يبدل الزمان لا شو تمغلين نون دي سينا دونك ثمورلين ينوك سلقيتا كي عدة باللي مسمسا امكينيه ودن بوالا لا ديفينيسيون لا لايسيتي باسكو زبان دا شو ساقلا نهضر فلاس لانه يعلم كي encore je vais le redire encore une fois hein. Donc je m'en fiche royalement de ce que pensent les islamistes. Voilà, je suis ici en tant qu'universitaire, je suis ici comment je vois les choses. Il y en a qui disent c'est le mémoire sur la séparation du culte et de l'État, mémoire sur la séparation du culte et de l'État présenté à l'Assemblée algérienne par l'Association des oulémas algériens en 1950. En 1950 يس 24 les pages يس 70 يوان ومسناو. Parmi eux, Malik Ben Nadi, il fait partie de ces gens-là de toutes les régions d'Algérie, qui ont signé ce mémorandum. Pour te dire, Ashura, parce que l'association des oulémas, c'est un autre sujet, mais c'est juste l'imsel. Et qui ce qu'est la laïcité, qui est une loi d'émancipation, qui est une loi de liberté, qui est une loi qui garantit les droits. Et l'association des oulémas musulmans, en 1931, un mémorandum, 136, 150. Ils insistaient pendant avec des arguments, 24 pages de l'Iran, toute une explication. C'est une française, applique la laïcité parce que Choran s'appliquer la laïcité française, c'est là qu'il la liberté de culte pour les Algériens et pour l'écrasante majorité, c'est des musulmans. La liberté de culte israélite, la liberté de culte catholique, parce qu'il n'y avait que le catholicisme, il n'y avait pas la tradition évangélique, la tradition orthodoxe, juste mais c'est vraiment يعني ويجاذا ماشي يعني je vise pas, je personnalise pas. ويجاذي ولان باللي la laïcité, ça serait une solution, ça serait quelque chose de positif. إثمر القبائل غير الجزائر مرة مرة ils n'ont qu'à prêcher cela, ils n'ont qu'à porter ce discours et porter ce projet. Mais encore une fois, il faut mesurer elles sont laïques depuis toujours, depuis le 18e siècle. Je ne vois pas, je n'ai pas vu
une forme de laïcité qui est la religion, elle est partout. C'est la religion, c'est la religion, il m'a dit c'est la religion, il m'a dit c'est la religion, il m'a dit كني دينا مثلا زقلين رشيد il m'a dit la parole, il demande la parole. جماعة سنين اللهم صل عليك رسول الله، اللهم صل عليك رسول الله، اللهم صل عليك رسول الله 30 فرد اكيد لا غور نازي كنيا تورا ما تبدل الحالة تبدل مثل لا نفاتيد يعني الوالدين النار الجدود النار انسي كثاكيني الشغل ils ont pas inventé une formule de prise de parole que c'est جماعة من غير اللهم صل عليك رسول الله وكيف غادي ينير يعني كي شوف ربي encore une fois ce n'est pas une étude je parle de mon expérience. J'ai écrit certains articles en 94 mais je parle de ce que j'ai vu. On me dit c'est des États. Je mets une grande réserve sur ce point-là. Voilà. C'est un sujet à part. رشيد إذا قارنت خلاص أطاس طمولا شوي ذا غادي تواري ما فهمنا فشوفنا الدار il y a pas de sujet tabou donc effectivement ترى مثلا نور ديني يناد تموغلي سي قال c'est un mythe c'est toujours il maintient que c'est un mythe مكين نرد امك la laïcité كتمر في القبائل c'est pas du tout un mythe c'est une réalité quelles sont les manifestations de la laïcité en Kabylie? La littérature orale. C'est là la littérature orale. ويفانا دي زور المقام دي زور قث وخام حوايج كان في سواسا يزور طعم تظليت يزور طعم تظليت الطاس immédiatement dans la littérature orale qui prouve que le Qbaïl est-ce qu'il y a une liberté de conscience en Kabylie? Effectivement. يتمرت القبائل كزيك لان لعبد نتوزمرا لان لعبد كومبارتو ممر وعرب انا تص لعبد نتوزمرا سوف كو نكون غرنا ان سون با بيرسيكوتي لعبد تودار il y a des familles qui se sont converties depuis شحال يسقسنا كي ثورا تعيشين تودار زاندنا ولا مدن ils sont convertis vers d'autres religions ils sont pas persécutés والساعدوا يثنيوثن والساعدوا زنديس قطعان شنو المعنى سوان شتاقي المعنى c'est la tolérance kabyle. La Kabylie c'est une leçon pour le reste de l'Algérie. أمر ذي الفغير تمرت القبائل c'est un exemple de tolérance. والشكرا أرجوك غادينا شو تخميمة من بعد شو سمعت ساعة مغلي كمل لأن ما تكتين كان لو دينا تدينا ضمبا il y a des églises لأن العباد ils sont tellement nombreux خدمن des églises un peu partout dans chaque commune ils sont persécutés ils n'ont jamais appelé à la violence ليش ديبون نشتاقي ماشي الكريستيانيزم تديبون ماشي الاسلام c'est la كابيليتي c'est la culture kabyle c'est la tolérance نقول القبائل غرنا لا tolérance زعما تقبل راك يحقر يوان مزما تقبل ديالنا اللي توحقر aussi tu ne supportes pas on ne supporte pas ça quitte à tout perdre قبايلي وقبل راه غادي توالي بالك ذا يسول الصوت راه سالين كرا خاطر تيكوار اون كاس تو اون بريفير تو كاسي كو دو ريميتر اون كيستيون سارتان برانسيب نوالا لي مانيفيستاسيون دو لايسيتي دون لاركيتكتور il y a une séparation nette entre الجامع لي زيغليز يعسسن تيقبثين ايتترا لك تجمعات اوكي dans les mouvements politiques la laïcité dans la matrice culturelle kabyle, dans la conscience collective kabyle. C'est des partis politiques en Kabylie qui vont être tellement populaires sur ces questions-là au point de rejeter de manière massive le parti islamiste des années 90. Les résultats des élections dans la musique, la littérature وتزمر ضرات بس كتفهم تمرت القبائل ما تفهم كرا لي كومبورتمون دي كابيل en tant qu'individu en tant que collectif mais من ضرب il y a une forme de laïcité la laïcité مش يقارنوا الدين سوثرنت العلماء وي effectivement سوثرنت مي جمره بيات سوثرنت ولا
خاطر زيك ils étaient persécutés, ils étaient minoritaires ماشي au sens ماشي sur le nombre. Mais j'aurais aimé qu'il la demande tout de suite pour les minorités religieuses qui sont persécutées au quotidien. Et pour les protéger. أم كاس تمضي وانا ديال من سوين زعما وفهمها راه كاينه شتاكي جاريف با كومبروند لا ليبرتي دو كونسيونس اشوار لا laïcité c'est un impératif pour la démocratie. Il ne peut pas y avoir de démocratie sans laïcité. C'est impossible. بس à partir du moment où يولي يسال الضروره هذه من سوينس يهوان donc automatiquement ça va se répercuter sur ses opinions ومن بعد ديك ويسال الضروه دي الضروه النظام فوندامونتال au nom de la laïcité. Donc évidemment non seulement c'est là qui تمرت القبائل la laïcité مود اللي راه سبوسا الساز كان قلت زي انا مورانا قلت سلمان قيمتك كاينه il y aura jamais de démocratie dans ces pays là. اولي وردك ثاني فيك نور دين هذا الدنيا ناك جمال يولي ثيكتينيك ندوف قغا وين دينا مثلا ذا شوف اكزاكتومون لا توليرونس نعاود فلاس افريز ماذا نعاود نغال فلاس كاينين لي سوجي كاينين كيس تمثالين كاينين كتبات فلاس انا خصك تهضر فلاس قال لي رشيد لو فري فيزاج دو بروفيت محمد. En 2006, c'était en réponse aux caricatures le Jyllands-Posten danois et le journal Charlie Hebdo. Je suis le seul, le monde francophone musulman qui a écrit sur ce sujet. Plus développé et on l'a distribué à 300 000 exemplaires. نخدم دقيس 300,000 لي زيكزامبلير يتفنتوا لا ذي مقارنه تمر في فرنسا دي بريزيدون نوتامون ساركوزي دي مينيستر بايرو موران ناتالي كوسيسكو موريزي شحال ديوان depuis 2006 2015 نفرق دقيس نزنز دقيس يعني با ان اورو سيمبوليك il y a un chapitre sur la tolérance. Donc le sujet la tolérance سناف مليح زمرد نهضر في لاستيك التنايضنين خاطر زمرد نهضر في الاستوره انا رديت زمرد نهضر في زمر شي واحد نهضر في الاستوره خاطر بسم الله حتى لا توليرونس يمكن تفهمها يمكن شو لا توليرونس ماشي داخل تكتب نيت لا سي دون لو كوتيديان اي dans le quotidien. Est-ce que je vais te poser je vais vous poser une question. Non, j'aime pas le tutoiement. يوان الدمضي يوان يتشار رمضان يقول هذا قاعد ندفلا كاسكي لو ريسك ما يتشار رمضان قاعد ندفلا انا قلنا تدر القبايل لا شو لو ريسك ايديني هذا شو لو ريسك قاعد ندفلا زيكني غاتشد رمضان يا كل الواري يحكم الفلاش نكون كثوذرين لنا وين يشتر رمضان هذه فيك الخطيه اكيد لازيك اكيد لازيك اكيد لازيك qu'est-ce qui le risque je ne sais pas moi je ne suis pas là pour juger non ما تبغى نهضر في لا توليرونس كما تذرين القبايل ازنسكر اينات ايماني صاد نهضر في لاس جاغسولا نهضر الفكوا لنا في لو سوجي غاديش معان سي لا لايسيتي تنيت تدرد زقلي انوتو تنيت ما يغراس ولا تغرا ثاني وتكتبت تنغوري ذاكينيا ليسي دو غرامير كابيل وين يكتبان ايمي قارن لو ماريشال سي ان ماريشال دو فرانس مسيو لو كونت Rondon, il dédicace ce livre à un auto. Et il vit en 1858. Il vit en 1858, c'est la grammaire, c'est un peu de poésie, c'est l'histoire. Et il y a l'histoire. La page 325, c'est feuille c'est une ancienne, très vieille édition. Chaque village kabyle a, en dehors de la loi musulmane, un code ou règlement particulier dont l'exécution est confiée à un chef appelé suivant les localités, un mekh, qarran, un merar, un mine, etc. Donc, en dehors de la loi musulmane, elle est là, elle est présente.
ماشي قال لا لوا musulmane يتخدمن تدرس le système نينس يعني les règles نينس. Elle établit des règles sur des sujets, sur des points qui ne sont pas stipulés, qui ne sont pas expressément indiqués dans les sources. وكيف نفهم باش يعني نيني اين قلال ماشي اون فا انبونتي يمد الناس قال لي يعني في سمو القبائل لا ريليجيون الي لا سادير العباد وما هضرت في الدين وتهضرنا انا ولاش العيب ما يهضرد ويعني ولي السحاره باش مادي يهضر مي لي بوسيد الحال يا با بروزيليتيزم ذا الصح يا با بروزيليتيزم مثل لا فيك تدار علمت دينا يوث الحاجه جو مي سوفيان اللي هضر بسطوح دون لي زاني 70 تقارن فلان السلاغه كان الخاله هضرت كثاله هضرت كثاله انا يوث تشتي كوركازيس يصامضان يتحتم فلاس باش السوب تزومو وتبقى راك النية لا تحكم الخالات لا تحكم الخالات كثاله تحكم سينيا الغازني ولا يمشوا ميكاثيني السبور كي تقعد ربي هكا ومن بعد الخالتي ما راه هضرت كاس نسال نكوني نعلم منه معنا نطفي قموشنا وتنقال لي ما نغا قبرا اركزني اما ندي فار برا يدي سبيني ماني من العباد مره ام سو تدرت مره ودي تسوانا ساندويتش بفوسي سادي كوماسي دي سيتش غادي تفز شوينغوم غادي تشعل كيرو نصف رمضان il y a le respect il y a le respect parce que c'est partagé وكيف غادي نكينير الاسلام un ordre il y a une confusion de terminologie ما كاينش ان اوتو صافي دير ما صلك كي يونك دي تسمع سير ديني باللي القبائل صافي كاين لا لوا اسلاميك لا لوا اسلاميك هذه جال باللي ما الا يون يوك من سيده قبائل اتكزم نفوسيس ما الا وين يخدم ناكت كي الكود فويسون تكي لا لوا اسلاميك non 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 même ça qui c'est un sujet un peu particulier عقلك ثبت مقال il y a un article de moi c'est une réponse à Tariq Ramadan que j'ai faite en 2005 quand il a fait son appel au moratoire j'ai répondu اتفهم تاع نور الدين ابسط umma.com. L'article, c'est un article de 10 pages, donc il date de 17 ans. Je l'ai écrit il y a un moment. ماشي خاطي ماشي كا. يمي دي قالز قال لي ثنام ديون ووال الطعام يزور تزاليث. الطعام يزور تزاليث il y a un hadith du prophète sallallahu alayhi wa sallam. Il y a hadith. C'est un propos authentique. ودي قال النبي صلى الله عليه وسلم إذا حضر العشاء والعشاء فابدأوا بالعشاء ثم العشاء. مين ما تحضر يمنسيه حضرت الزاليث استعرفت العشاء الفتحة sur العاء c'est le dîner et العشاء الكسرة دول العاء c'est تزاليث العشاء تنقلوا ثكويا هذه يقارن النبي إما ردي حضر في منسية ودحضر تزاليث كوماسيت بدو سي منسية اتشث ومن بعد تظلم الانتكري الاولا كي سيركول كون اتريبيو à Cheikh الحداد je pense pas une نثني Cheikh الحداد ماشي حاجه ثكينه تصل الحوايج خامي زوار جو نسي كوا نو الشيخ الحداد هناك باللي تقبلي تزوقتي نسلمت il faut citer la source faut citer la source non qui je connais pas de source je ne pense pas que Cheikh الحداد ادينير اولا موكينير تقبلي تزوار الدين je défie en plus cette دينير سامحتي modestement et humblement je défie quiconque qui propage ce propos ardinir un tel la source ninis une source bien entendu académique scientifique mais qui je kinia cela je dis aussi dinara ou l'izmira le dinia ou le makina مثلا فكان اللي ولي ند يوث كثير نغيو ينظن اسفكير ينظن تري امبورطون ذاك النزرة الجمعيه العلماء المسلمين دي 30 فرنسا دان فرنسا وفغنا لانديبوندونس ودينا لا خاطر مشى اسمحي لك كلمه يقول انك ذاك ايزون سيني ان ميموار كوم كوا يسوتيان لا لايسيتي ذاني سوها منكم امام السنه ماشي ذاك النوع ديال الدنا انا منقل اندماجيين كانوا يسوهم راه واشو خاطر المسلمان Moranda, ils sont minoritaires. Effectivement, ils demandent la laïcité. Ils demandent tous les droits. Okay. Mais tu ne les verras jamais demander aucun droit pour les minorités chez eux.
jamais تفض les partis islamistes, ne serait-ce que par réciprocité, أمذيا ذي الكندا ناضي فرنسا سوثو نذنو الجوامع مش غوصن وقبلنا نذنو لي زيكليزنا كاع. Absolument. Ils demandent, ils ne tolèrent pas. Mais il se trouve qu'il y a quelque chose qui fait que l'islam, on ne tolère pas d'autres religions. Il n'y a pas d'autres religions à part l'islam. Il n'y a pas de tolérance vis-à-vis des autres croyances. ماشي كان الجزائري لا باش كاين بلي الجزائري خمنا شتاقين surtout dans tout le monde musulman. لا توليرونس ميد هضره في لا توليرونس يعني باش كنا خاطر نورديني نبدا شويه تخميم استجمات كاين نبدا شويه تخميم ما ماشي محسوب c'est un débat نخدم ثاني شلون تولي بلي نور الدين كونتر دي كيقابل لي سي با فغي العلماء جماعه العلماء المسلمين ils ont demandé enfin sont contre l'indépendance de l'Algérie qu'est-ce qui te fait dire ça سمحيه courage de demander l'indépendance non il faut pas c'est une caricature c'est une caricature voilà je tiens dans les mains c'est une thèse de doctorat qui a été soutenu à Aix-en-Provence, Aix-Marseille, qui en 1990. Il a soutenu sa thèse l'Erdine Aix-en-Provence. Le titre Nines, l'Association des oulémas musulmans algériens et l'administration française en Algérie de 1931 à 1956. Donc, c'est un travail universitaire. Donc, dans ce livre, mais ça aussi c'est un autre sujet. Ils étaient contre l'indépendance. Ils n'ont jamais demandé la laïcité dans l'Algérie indépendante, ce qui est d'une source. Parce qu'effectivement, j'étais au courant de ça. Je suis au courant de ça. Mais depuis 62, est-ce qu'ils ont demandé la laïcité pour les minorités religieuses? Là, il y a des minorités en Algérie. Là, c'est autre chose. C'est la tolérance. La tolérance, c'est l'islam. Je le dis comme ça. Tolérance égale islam. Il n'y a aucune religion au monde. Et je le dis bien, je suis d'accord avec c'est un débat. La tolérance, il faut pas se raconter des histoires. Je suis pas que c'est un choix que j'ai fait. Aussi, c'est vrai, c'est un choix qui ne coudre ou il râle الجزائر. Je refuse باش نروح غير السعودية. اش نروح غير السعودية؟ Parce que c'est pas un état laïque. Je m'en fiche de ce qu'il est. C'est pas le seul problème. J'ai choisi de vivre en France. Mes enfants sont français. Ma femme elle est française. C'est un choix. Les slogans. Le problème de l'islam, c'est que c'est les slogans. C'est ça le problème de l'islam. Le problème de l'islam, c'est la tolérance, c'est l'islam. La paix, c'est l'islam. Mais concrètement, les musulmans violents, c'est des caricatures à Massan. Laissez les caricatures sur la tolérance. L'islam est-il tolérant ou intolérant? On parlera de ce sujet et on développera chacun ses arguments. Mais c'est vrai. Mais on évite les caricatures et on évite les jugements hâtifs. Voilà. C'est pas un jugement hâtif. C'est un exemple. دمديون في كاس ديال ساندويتش كاع رمضان كتيزيو كاع 4 ثلاثه دمديون النظام في كاس ديال ساندويتش كاع ندفلا يتوالد شاس نيضرون كارو موا وين انا عند فلا يفا يتراساسيني وين تيزيوزو dans le pire des cas on va lui demander de se cacher Moi, je ne sais pas. Je n'adhère pas à ces sujets-là qui doivent être complexifiés
hein, qui doivent être complexifiées. Et mettre vraiment la tolérance dans la société kabyle, sur la société kabyle. فغير كان يتموت كان كي ولا تقسي ونقالو افما سنينك باللي اشوغون تيمور انت مسلمين مسخنت كي نيغا تموت دو با مون اكسبيريونس تطبوغا كي كنت بعرف ني صغير ام لي زيمارات ام القطر اكسيتيرا زاد عني تيمورا نتفرتو يا فاريس فان ليجيبت لا تونيزي الماروك الجزائر تاني فانان تيكاليك بوسخن كونترير ما تهضر قطر مع لي زيمارات تي ولا توتي بروبر تي مونغا تمسلمينيك وسخن تيكادي جان لاصل نست اما مصر ام الجزائر ام تونس ام المغرب تيكادي خاطر ما الا جان لاصل نسن ثم تكون لا غنسنا دي مسخ لونفيرونمون دي مسخ كي يا واشي وين كان اسقسي وين قالوا لاغيمون الثاني لاغيمون ديفكا اسميس دكتور اوسات نور الدين ذاك انك باللي فاولي يعني من قار جمع ليمان انك بلي سني با سا دو با دير او نون دو توت لي كرويونس انك بلي غنشتكي كانت تعرف مع الناس تقليد شو غادي ندير واش كاين نوردين سعد الحق encore merci beaucoup qui a fort bien يمدوا الدرجه ولكن سورس وكيد ينوال داك تسد كالحباب ما بغينا نهضر في الريسيتي كي قال قبايلي ما اللي جالس يجمع ليمان ديجا جمع ليمان نقريت قال لي واش معنات الليمان ليمان سي لو بلوريال لليمين اليمين تسجليس او سينغولير تجليس او بلوريال ليمان كني نعلم مره نولي مولود مامري كتاب نسيم ديازان يدي تادر لا تطس توسليس ثعرف يشمل توسليس ثقبايليس يا ميلونج دونك ليمان ما كنا سيني ونحق ربي حق يعني اساس بخام نغسيني حق فاف المقام نغسيني حق فافي جنوان القيعان حق وين كي خلقان حق سوسي حق سولا أتدي جمل مرة يوث الفورمول أسيني جمع ليمان مي جمع ليمان سي جمع في قاليثين جمع لي فورمول سنة دي قال بنادم قال دي قال حق ينثم كيسقارن الروح يما نغا حق اساس تدرتكي نغا كا اسيني جمع ليمان جمل اثنين مي il n'est pas question de religion pour la simple religion qu'il n'y avait pas 36 religions les sociétés kabyles, il y a une seule religion, c'est l'islam. Et là où je te kira masin, je te morlinik. يمكن لي جو با اتر افيرماتيف 100% خاطر نفهم كومون se font les emprunts d'une langue à une autre. OK. Les emprunts ils se font pas de manière scientifique. خاطر ما داوض تمثيليت ما داوي اول لا لونغ النظام تمثيليت النظام تسكستكوان معنى النظام. اديت كان اكزامبل الجاهليه انا الجهل ذا شو المعنى سكن القبائل سكن المعنى دو لينيورونس ما دير القبائليون يجهل صافي دير يون لي بيليكو القبائل ils l'ont filtré encore une fois غرسن لينيورونس سي با اون تار سي با اون ديفو مي الجهل ما كاين يون يجهل نسمي قرات وين يجهل صافي دير يفات العقل يبغى النية باغ اكزومبل النية المعنى تعرف الفصحى العربية الفصحى تاع المعنى القبائل النية سي لا نايفيتي دونك هذا شو المعنى يساع سوريز ما راه يدينا الصح سي او نون دو توت لي كارويونس كوم سا بو ايتر لو كا يزمر الحال وزما راه يدينا 100% بلي نشتاق مي ان توكا القبائل فما يدي يقرا مسنور الدين يوث لا ريليجيون قلنا اللي بابل كي الغاشي ils se vivent pas كاين هنا رسل يا لا فوا لا سبيريتواليتي لا موندياليزاسيون يقرن اللعيبه تخمم من وين الديني نكون ديننا الغاشي فيف لا سبيريتواليتي ما دم ثمغار القبائل الغمغار يتسمى لا فوا الدين في الاسلام يتوزوم يتظل ثكوان الله يتظل راه ومام طون يتسمى ساعه اساسن يتسمى ساعه اساس بخام يتسمى ساعه اساس نتالا لي كرويونس تصل الى ثقلان تورا افيك لا موندياليزاسيون كير كل لي فينومين دو ميوتاسيون ومن بعد ديك اون فلتر
اشوار يقارن خاطر d'un côté les islamistes يقارن القبائل ils sont musulmans d'un autre côté يقارن ils sont pas suffisamment musulmans donc il faut les islamiser encore donc mais là on n'est pas suffisamment musulmans. Ça veut dire qu'il y a quelque chose qui le mot l'insan. انت يعني ظن مثلا اعرف ان الجزائر خدم صلاه الاستسقاء قبل تظلني انظار ديو انظار انظار تصل الهواء لكن bah تي oui. ديفيرونس دارنيا هذا تفسر كان تو Voilà. Voilà, juste une wawal, c'est une anecdote. C'est une anecdote. تضحكوا العرس في راسها مسا يما الذي في سطح كثمورت في لاسعفور بيك لي فاكونس يكشم دار وزرم الوخام يكشم ديال وزرم يعني الزرم يفي ابوبخي متر 80 نهضر تفان يسكر يغلي ديميد يغلي تفوفليون يغلي تفوفليون الا كفراك ندخل داك النيه هي يما ثنوذا ازر مني ثنايس قسماك ربي مثفغ ذك وخام اكا الناس قسماك ربي مثفغ ذك وخام كينيا كيميرني ضحكوا هكا تكي بالك تضرا او 1970 نا 71 لا غوري 10 سنين ونسينا راه الدين الكنيا يمد مقريثه كا يد نغرق الدين باللي ازرم يزمر ديلي ذا جني وذا جني راه ديك شمنت لا فورم كزرم وقبل ما تستاكيت نفهيت صربيه باش هذي فاغ ام سنيت يما والسنه الفاتحه يميرنيا والسنه تظليت يميرنيا مثلنا ولكن à ce programme, ça fait partie des traditions. Ça fait partie des traditions. Il y a ce qu'on appelle la religion, la religiosité. Il reste sur la spiritualité. Il y a la spiritualité, il y a le culte, il y a le dogme, il y a la culture. Et il y a la religiosité populaire et la religiosité savante. Et l'Aïvad, ils vivaient une religiosité populaire. Mais il y avait une religiosité, et cette religiosité, elle était d'inspiration, de référence musulmane. Et il y a d'autres références. Il y a l'islam. Si, il a le malaïk. Il a le malaïk. Si, il a le malaïk Khamen. Le malaïk Khamen, si. أساس preuves de الملايك. خطير. بالك oui effectivement ce qui est beau aussi dans les religions زاد باللي la Grèce اسمي روح بول دو سارتر لا Grèce ça le phénomène باللي ساعه ثمن ساعه une multitude de divinités ساعه un dieu inconnu là شو يخدم انت الناس alors dieu inconnu ça va être Jésus et puis il va dominer tous les autres. Bien sûr, Jean-Paul Amsel, lorsqu'on. Enfin, toutes les questions identitaires à Guinée, c'est quoi? C'est des branchements. On branche certains éléments sur d'autres, etc. Mais à ce moment-là, il y a l'équivalent. L'équivalent ملكي من كل ساعات ذا النظام. Ça fait partie de ثنمية نون ديسين إذن نون صح إذن نون بظن كان يوجد حاجة ثلاث نالا لا يسيتي بظن هذا الدنيا ولي كان جارو وين جارو شاد لا يمكن نزوالو يوث الحاجة يقص القبائل نحفظ on va débattre avec respect le respect de le débat مولاش le respect que de part et d'autre مولاش لا ريسبي با il y a pas de débat il faut pas كارور باللي ما الا انت مقدر راه الا يا ان ديبا ديفاندي ولاش الا كان يفوي لي ولا تقدر كان يفوي يتخمم قدر لو بوين دو فيو لكن تم زوارو في السنات القبائل ساعه كيلك شوز دو فورميدابل فما هضر افيك les étudiants africains d'Afrique subsaharienne ما روحنا للجزائر ils choisissent تيزي وزون في جايث pourquoi parce qu'il y a une tolérance qui fait que ils sont pas victimes de discrimination تيزي وزون en tout cas ils le sont moins ils sont moins victimes de discrimination تيزي وزون في جايث وما يروح للجزائر زرعتني للجزائر كما ils sont persécutés يوهرن تواغيث اي غير لا توليرونسي لان اون كابيلي la tolérance à la laïcité, elle déteint sur le reste
دي كومبورتمون القبايل on est travaillé par toutes ces valeurs là. Ça a une valeur cardinale qui la tolérance qui la قرا في الروح داين يلهام الا قرات سوالينا لازم نديرو وياضا كيف سوا ويا لازم نديرو باللي يكون كي قاعد قارن الشيخ لا كل قارنا غير تكون وين حنا كنا نهار لو انا في لارابيزاسيون دي زاني 80 وين نديرو حنا تدومي ذس وين مي بيان او كونترير سوين فالور ثاكي كاين يبغوا يليون يتخمم كاين يبغوا يليون لوبينيون ينسنا دين الناس tu la respectes en tant qu'être humain c'est tout بس هذا الحق ماشي ما الا شي قلنا في كفريد الحق كاين ماشي سلا بيرسيكسيون تداوي مثل ضرب كفريد الحق كيف تنميتك في نور الدين تنميتك نور الدين شعل الميكروفونيك باسكو تسيرك الى الصوت الدين ضوالي كندير نور الدين اولا نقراو الدنيا سين ميرت نوني الاعراض هي كينيا سين ميرت مثلا بور ليشونج كيني افكتيفمون ما الا ولاش لو ريسبي ولاش ليشونج كنا نقارس القبائل ذا اللي غالبنا ولو كان نهضر سوا كان بلا ما يجرح يون وايضنين اونكور اون فوا سين ميرت نوال ميرسي بوكو ونكريسي ثم نغنو دينك ديني ثاني مية تاس تي كيو 5 كشكو عطاسي غير تلومون تخن تسوم لي ديبا يشد الناس مسيحيت بود مام يونو مازيغ كي ضاعي بغاني سي ان جويف امازيغ تخن تسوم مرا اين يشد الناس نسلمت ماشي كنا ماشي اللي بغينا نكون عطاسي نشكا ثاني هذه اللي ندينا كي نوي كا ديني هكا لي دكتور اللي ندي تموت اما دي بكات نعطيزي وزور وتروحوا لنا غورنا باسكو احنا ما كان تساكوذن زعما شو تساكوذن نسنادي نشتكي لي ديبا افيك لي زون دو ريليجيون يشبان نوردين إغلاند الإمام دي فرنسا 35 سكواسن الفرحان قران قبل طاسين كاينس ومازال هذا النووي سمسلاي ما تمثل الدين مجال يون إغلاند المسيحيين راك يا با بروبليم مرحبا اوكي تنميتي كنوردين تنميتي كمسن ذا سكاسيه كي دينا مسن الا كنسقوا اسكاسينا القبايل لي شونج ديدي زين هادي وين الحاجه الفايده اثموت يقبلني ولا ثم صغار السومه ثاني سالم ليل ذو ما النظام ديسكاسي النظام ودينا قيمه ذي تلويث